سلام سلام كورات حواتي بزلكم وخينكم نزا فيديو تريبو ملأكم سلامكم بزح ترفي بللي تمالي أبز سددكو فيديو زهاكم مني مخري ناي كلهم سمعيو رئيينا بالتعمية زمسكن ناي كلهم كعا كمكورية مالتيو ناي كلهم ون تماهيرو لي معصوب ما يحزبن كي مرس الكناني تدقاقامي كومنت نيرونا الشي كاب دحر هذي أي حاصون جن مجمرتات حمد مسداد أو الناس لزنورن مسداد زأكليو كأوحاق ألم كغير لهم سلاز حسب تجريولن بمبالي حاسيويو بزخنا نتقداسنت كن بتعمية زمسكن كالوقت بوزح كومنت زحفكم اللي سوات نيركمنا كينكيو ناول كي حواتي معري كأحاليفو خعا حد حتوتات زحتتكم نحطو نيرو كمل سولكم يا مالتيو لو ما عنتجن كده هنتين حاجة أوكي خلكم كنا دعمت قريون دينيو حس كم زي كدان محساب جزام العالجلة أو كم بتعمي بيزخين النخو أنا بزقات أمي خلكم زدلي خلكم زدلي لك أنا اشتي حواتي بتلي أبدأ خوينا تايت جزانا يحيش تبلا سوات اللي خننا أبدأ خوين كن كاو سوفا قمصات إن جلتات برقت السون طبقون ديو فاشونون حالفة جلنبر نحردون قيا خوين كن أي مخركنن قالت إف كنت أتوات خوين كننبر جن فاشونو زي حلف نجار تايو مقصلة لاوندري بتعميها الطقمكن أو زي مزيخا كتمنن له أي تقلن جنزة أو خوين كن ترفتها اللي يكون جن مقصلة تتجز أيبد بتعمي دخام بتلي بسدت نيرقا بزح دخيمكا أو زمزيخا كونفورتات كتحاصب بتلي جنو سرتات بتلي قلعات حليوكا أحوات حليومها ودت حليوكا بقى أشجاريو نختحاصو إدكا بتعمي لفحفاح مالتيو سلازي مقصلة تتجز يبلكن كأخ بوشت يتزحف عليه حواتي اللخن بتعمي قرتا زي ما لسكولكن أو ساعته كله زحتت كناني كمل سالكني زنحاتي كم تعبيتي تقصرو كاوخعا أو كومنتاتون تعبيتنيا زي تملسي جلا تبلالخن بتعمي قرتا بتلي ناي سيراميكنا ناي بولوفوننا ناي كالوت بزحات حتى نحطو علخن حدا كل نجر بقربا سلا زي رخو أو ساعاتو خمس الكنا يخلن بستقعل النمط كعا يطيع بتلي تمالو صدركو فيديو بمزحتخن بولوفوننا سيراميك الكناني لو ما عنتي بستقعل النمطنا بزحات زفولت زولكم سوات دوي لنيرة زرو جن ناي كلاتهم حد عينت ملاش سلا زي كونه أرجعيته أرجت أنيا خوينا كسر حلني بمال سويلة مالتيو أنا خعبت عمي بيزيني أخويا وكم تتفولتوا أنا دا مثل زخنا خاب جزاي وتقولكم أرجت أنيا خيكون خعب جمد كنا جركن أيك إلن زنحاتي معري أنا بخم إيو بحما أي تحسوه مالتيو كاو حد حواتي كعا حد حتى زحاتت كنا نيركن حنت حفتي تايلاتني إذا حفتي زحاتتني تايو أنا جزا يحاسب له جن تقدسو زسرح اللي سبي اللي ولدي جبارات يوم أبقت اليوم من مزفلت وتأمر يلن إنها بعلي مزيك كسرحو يحاسب له كونترات كي هو خعاء بزح زقدس يلن قلتات بالنيرة مالتيو إذا حتى زخعاء ناي بزحات حواتي مخانو ياو كافت من لا شريئي مالتيو كم زعينت بتعميل سمع كمالت أو سدت كوين كاسي بس ببرخة زيده كم زي سنف كوي زي دخمكا أو عدي سوك تسألنا هاللخا برقت كبدي ولا كايو مالتيو ولا سبها ليوكا بزح زول عخاوي زسنفوكا سوات كلو خانا هالو بتعمي سمعكا تقدسو زعبية كاسب زي مهلاو نوعلو بتعمي سمعكا مالتيو قلنا حواتي معري بعلي مزيد خسرحو ويس سوي سرح لي وي كونترات وي تاخ قبر نتبلا حواتي أنا خم كماي تتخون تعدي حقاو تتخون نيرو عد عرو زلا ولا نستيت بتلي عد عرو زلهم سبات حقاو تتخون نيرو تعدي تايمو الكنيرة مانم سب أو أخوينو نبيت سب جزا سرح لي كيبل مزيخم جنزكم أكيوكم أو حيسكم وإلى بانك أتيكم مزيخم جزاكم بعلتكم تتسرحوا بعلتكم تتسرحا صبقيو إلى ما مخرك نيرة مالتيو جن شجرو تايو تعدي حقاوي كونن بزح جنزو نبزح عمتات أو أخت عمت أي تخيلن تاي كم زفت أرون أي فلتن
ናውዚ ለኣኽዎ ኣውዚ ጽንሐልኩም ከይበሃል ከዓ ገንዘብ በየጊዜኡ እቲ ሸርፊ ናወደቐ እዩ ዝኸድሎ ገንዘብና ብጣዕሚ እናረኸሰ እዩ ዝኸድሎ ከምቲ ትርእይዎ ኣለኹም ማለት እዩ ሕዚ ቀደም 150,000 ገዛ ዘግዝእ ዝነበረ ሎሚ 150,000 ሓንቲ ክላሰይ ክተስርሕ ትኽእል እያ ማለት እዩና ከምኡ ስለ ዝኾነ እውን ገንዘብ ኣብ ባንክ ኣቕሚጥክን በዓልትኽን ንዕነ በዓልትኹም ኣስርሕዎ ከይትብል እውን ክብድ ይብለካ ማለት እዩ ካብኡ ከዓ ኣብዚ ከዓ ሰብ እንድሕር ዘይብልካ እውን ሱቕ ኢልኩም ንቤተሰብ ወይ ንዘይግደሰልካ ወይ ንዘይትፈልጦ ሰብ ኮንትራት ሃብ ከይትብል እውን እዚ ከይትብል እውን ኩሉ ከቢድ እዩ ማለት እዩ ግን ከም ኣነ ሓፍተይ ማዕረይ ዝብለኪ ቤተሰብኪ ገጠር ተኮይኖም ገባራት ተኮይኖም ኣቦኺ ንኺ እንድሕር ደኣ ከምኡ ኮይኖም ምናልባት ቅርብ ዝበለ ቤተሰብ ተሃልዩኪ ኣኮኺ ወዲ ሓውቦኺ ገለ ተገዳስነት ዘለዎ መቸም ናይ ቤተሰብካ ባህሪ ኣይጠፍአካና ርኢኻ ኣካውንኡ ኣይግደስ እዩ እንድሕር ደኣ ትብል ኮይንኪ ሓደ ኮንትራት ዝሰርሕ ሰብ ኣምፅአለይና ናሻሂኻ ክበካየ ኢልኪ ተገዲሱ እሱ ናርአየ ግን ኮንትራት ይብኪ ተተስርሕዮ መሐሸ ነይሩ ይብል ማለት እዩ ማለት ኪሳራ ክህሊ ይኽእል እዩ ከምቲ ባዕልኻ ኮይንካ ተስርሖ ዘይክኾን ይኽእል እዩ ብዙሕ ገንዘብ ክተትርፍ ትኽእል ኢኻ ባዕልኻ ክትስርሖ ናሃለኻ ግን ከዓ ምንም እቲ ርኢኻ ዝኸውን ነገር ስለዘየለ ከምኡ ተትገብሪ ካብ መፂኻ እቲ ገንዘብ ዝሓስር ዋጋ ዘይብሉ ዝኸውን ኣብኡ ናሃለኻስ ዋላ ዝተወሰነ ኪሳራታት ከሲርካሲ ገዛኻ ዶ ተሰራሕካ ኣይሕሽን መበልኩ ማለት እዩ ጭራሽ ትፈልጥዮ ሰብ ወይ ከዓ ተኣምንዮ ሰብ እንድሕር ዘየለ ኮይኑ ግን ምንም ክግበር ኣይከኣልን ገንዘብ ክሒስኪ ጥራሕ ስደት ክንፍታሕ ፅሪ ሞክር እምበር ተወሰነ ግዜ ምሳኸ ፅኒሕካ ትገንዘብ ኣብዚ ሓፀረ ግዜ ዓድኻ ኣቲኺ ንኽተስርሒ ሞክር ባዕልኺ ማለት እዩና እንድዒ ብቻ ኣነ እዚኣ ይኽብል ዝኽእል ኣብ ከምዚ ዓይነት ችግር ዘለኽን ኣሕዋተይ ግን እስኪ ምናልባት ነዛ ቪድዮ ትሰምዑ ኩልኩም ምኽሪ ኣቐምጡለን እንታይ ትብልዎን ከም ናታትኩም ምኽርሲ ካብ ኮሜንት መቸም ኣነ ንባዕለይ ብዙሕ እየ ዝመሃርና ኣብ ኮሜንት ኣቐምጡለን ከምዚ ዓይነት ሰባት እሲ እንታይ ትብልዎን ማለት እዩ ካብኡ ከዓ ታዩ ማዕፆኺ ክንደይ ወዲኡ ዝበልክን ነርክን ናተይ ማዕፆ ክንደይ ከም ዝወድኦ እኳ ኣይፈለጥክዎንን ሽዑ ረሲዐ እየ ግን ሕዚ በቐደማ ያቕርበልክን ነይረ 35,000 30,000 ኣሎ ማለት እዩ ናይ ማዕፆ ዋጋ ኢልክን ሰርች ጌርክን ኣብዚ ናተይ ቻናል ኣቲኽ ንሪኦ ቀረባ መዓልቲ ሓደ 10 መዓልቲ ገለ እዩ ገይሩ ዝኸውን እቲ ማዕፆ ከምኡ ይወዲኡ ማለት እዩ ኮንትራት ዶ ይሕሽ መዓልታዊ ንዝበልክን ከዓ ዝሕሽማ ተገዲሱ ዘስርሐልካ ተሃልዩ ናተኸታተልካ ባዕልኻ ናተመላለስካ መዓልታዊ ተተስርሖ ይሕሽ ኮንትራት ከምቲ ዝበልኩኹን ሓደ ተገዳስነት የብሎምን ካልኣይ ነገር ከዓ ብዙሕ ውሻይ ነገር እዩ ዘለዎ ብዙሕ ነገራት ንባዕልቶም እዮም ዝገብሩ ብልኮት ይኹን ስሚንቶ ይኹን ዝተፈላለየ ኣቑሑት ይውሰደካ እዩ ማለት እዩ ስለዚ ሰብ እንድሕር ደኣ ሃልዩኩን ካብ ኮንትራት ኖርማል ተመላሊሱ ዘስርሐልከን ሰብ ተዝህሊ ፅቡቅ እዩ ናትኪ ኮንትራት ክንደይ ሂብክዮ ንዝበልክን ከዓ ብግዝኡ 160 እዩ ነይሩ 160,000 ሂበ ኣስሪሐዮ ብግዝኡ ጠቕላላ ክንደይ ወዲኡ ንዝበልኩም ንሕዋተይ ከዓ ነዘን ዝረአኹምዎን ክላስና ነዛ ግቢ 880,000 ወዲኤ ማለት እዩ ኣብኣ ኮይነ ንገዛ መስርሒ ኢለ ዝወዳእኽዎን ቅርሺ 880,000 የወዲአለን ማለት እዩ ምዙ ኣብዚ መፂ ሓደ ነገር ዝገበርክዎ 900,000 ወልዎ ክንድኡ ወዲኤ ነገር ግን ኣነ ክንድዚ ወዲኤ ማለት ናታትኩም እውን ክንድኡ ይውድእ እዩ ማለት ኣይኮነን ኣሕዋተይ ማዕረይ በዛ ኣጋጣሚ ተስፋ ከይትቆርፃ ምናልባት ናተይ ሓደ ነገራት ክህልዎ ይኽእል ኣብ መንጎ ወይ ኣብ ውሽጢ ብዙሕ ነገራት ክህልዎ ይኽእል እዩና ምናልባት ከዓ ናይ ሓደኹም 500 ወይ 600 ወይ ከዓ ዝቐነሰ ወይ ዝገደደም ክኾን ይኽእል እዩ ብዝኾነ ናተይ ግን ከምዚኣ እያ ወዲኣ ንሕተኹም ምላሽ ንክኾነኩም ማለት እዩ ካብኡ ኣበይኺ ዕዳጋ ሓሙስ ዲኽን ትብሉ እወ ዕዳጋ ሓሙስ ዕዳጋ ሓሙስ ከዓ ሰራሚክ የለን ሰራሚክ ዘሎ ናይዚ ታይ ቴኔሎዲ ገለ ዝበሃል ናይ ካንሸሎ ወይ ከዓ ናይ ሖሽ ጥራሕ ኣሎ ተባሂሉ እሱ ከዓ ከይደ ክጥይቀልኩም እየ እዚ ናይ ሳሎን ናይ መደቀሲ ናይ ሽንቲ ቤት ግን ዘሎ ኣይመስለንን ማለት እዩ ካብኡ ከዓ ኣብ ውቕሮ ኣብ ወጉላዕ ጠይቕና ዝበልክና ንሕዋተይ የለኽን ኣብ ውቕሮ ክጥይቀልክን እየ ሰብ ኣለዉ እንዶም ደላሊ ጠይቐ ከምፀልክን እየ ተዓገሳኒ ኣብ ወጉላዕ ገለታት ትብላ
ኣሕዋተይ ከዓ ምናልባት ኣነ ኣብኡ ስለ ዘይኮንኩ ኣይሰራሕኩን ዘለኹ ማለት እዩ ዝኸደሉ ዕድል ዝኸደሉ ኣጋጣሚ ተረኺበ ግን ክሰርሕ እየ ይብል ዝሓተትክና ንኩሉ ብኣግባቡ ክምልሰልክን ይብለክን ናይ ሎማዓንቲ ዝነበረ ቪድዮ ነዚ ይመስል ሕቶና ዘይተመለሰ ኢልኩም ግን ኣይትኮርያ ኣይትኮርዩ ዝፈልጦ ተኮይኑ ብግዜኡ ክምልሰልኩም እየ ማለት እዩ ሰላምኩም ብዙሕ ትርፍ ይበለለይ